صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون آهن. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي ڳالهيون ٿيون آهن. صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي به ڳالهيون ٿيون آهن. اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪيون پيا. صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي پڻ ڳالهيون ٿيون آهن. صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي ڳالهه ٻولهه ٿي آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون آهن. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي ڳالهيون ٿيون آهن. صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪ ڏني آهي. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي پڻ ڳالهيون ڪيون ويون آهن. هي اهم خبر ناظرين اوهان کي ڏيندا پيا هلون ته صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي به ڳالهيون ڪيون ويون آهن. صدر آصف علي زرداري سان ترڪي جي صدر رجب طيب اردگان فون تي رابطو ڪيو آهي. ترڪ صدر عهدو سنڀالڻ تي آصف علي زرداري کي مبارڪون ڏنيون. رابطي دوران ٻطرفن لاڳاپن ۽ ٻين معاملن تي به ڳالهيون ٿيون آهن.